راديو إيرنا عزوز سلامتنا تقبلوا أبستفل عليه كرنعة عالم كوينكم إن مدبات راديو إيرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلو معربي 16 مسكرم كلتشحن إسران كلتن زينا أنه فلما أرستاتو قدامي منستر أبي أحمد أب جبوتي وقعونا يسرح مبتاح أكايدو إثيوبيا دوب سودان عم تحبار تازة كورة سمع كتيمن حدش بريزيدنت كينيا أب قدامي معلت سلطانو نبريزيدنت صومال أهنجدو راديو إيرنا على توزينا قدامي منستر إثيوبيا أبي أحمد أب جبوتي وقعونا يسرح مبتاح نمكياد ب14 مسكرم نبتها قرأتيو على معودة تقدمي منستر ناب جبوتي نتصرو كانت زيكونا بزعباتي بدفئت أمريكا استبقى سزته أمونغو منغستن هو حتى نميات كخون كم زخقل يتكاز كناس من إثيوبيا داك ما يدحرمو اللعو وكلت منغست إثيوبيا هو حتى بدفئت أمريكا أب جبوتي زته خمس جمرو تحبيريو انتخونا وتصيتو زاكيت أي تفلتن هو حات أقدمو خنتسكوت صنحة مونغونينة حبرات أفريقيا نسمع مقراص تخصن زرب نزات سلامن كم زقبل دحر مقلاصو منغست إثيوبيا بوغانو رابعة تصنحو وتاو ملاش هيبولو الله اتمنغستينا تبحو حات قربت أوعيت نسمع مقراص تخصن زرب نزات سلامن كم زقبل تقلت قدما منستر أبي أحمد ناب جبوتا أو زمرحلو علاتيو فوليلوخ أمريكا بقرن أفريقيا أمباسادر ماي كاميرون وكلت حبرات أوروبانون أب جبوتي كم زلو دبلوماسينياتات ينفيتهم ኢትዮጵያን ዶብ ሱዳንን ኣብ ምትሕብባር ፀጥታ ዘተኮረ ስምዕ ከም ዝኸተማ ተገሊጹ እቲ ብሰሉስ 13 መስከረም ኣብ ኣዲስ ኣበባ ዝተኸተመ ስምዕ ኣብ ምልውዋጥ ሓበሬታ ዶብ ሰገር ገብናት ፀረ ሽበራን ስልጠና ክኢላታትን ዘጠቓለለ እዩ ኣብ ኢትዮጵያ ዝርከብ ብኣማኻሪ ፕሬዚደንት ዶብ ሱዳን ቱትጋት ልዋክማኒም ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት መሐሙድ ሰሎሞን ኣጀን ዳይሬክተር ውሽጣዊ ፀጥታን ድሕነትን ኣተም ማሮል ቢያን ዝተወከለ ልኡኽ መንግስቲ ዶብ ሱዳን ኣብ ኣዲስ ኣበባ ምስ ዝተፈላለዩ ሓለፍቲ ፀጥታን ድሕነትን ኢትዮጵያ ከም ዝተረኸቡ ሱዳን ትሪቡን ኣረጋጊጹ ርክብ ሓለፍቲ ፀጥታን ድሕነትን ኢትዮጵያን ዶብ ሱዳንን ኣብ ምትሕብባር ዘተኮረ ስምዕ ንምኽታም ዝዓለመ ምዃኑ እኳ እንተተጠቕሰ ካልእ ተልእኾታት ክህልዎ ከም ዝኽእል ዝተፈላለዩ ወገናት ይእምቱ ኢትዮጵያ ተሃንጾ ዘላ ዲጋ ተሃድሶ ኣብ ደቡብ ሱዳን ዝርከብ ምስ ምዃኑ ካብ ግብፅን ሱዳንን ክመጽእ ንዝኽእል ስግኣት ብዛዕባ ክግበር ዝኽእል ምትሕጋዝ ዝዓለመ ምዃኖም ተንተንቲ ዝገልጹ ርክብ ሓለፍቲ ፀጥታ ክልቲአን ሃገራት ነቲ ደቡብ ሱዳን ብጉዳይ ዶብ ንዝሰሓባ ዘለዋ ኢትዮጵያን ሱዳንን ንምሽምጋል ዘቕረበቶ እማመ ተቐባልነት ከየስእኖ እቶም ወገናት ብተወሳኺ ሻቑሎቶም ገሊጾም حدش بريزيدنت كينيا ويليام روتو نابيت منغستي كابزاتو أب قدماي معالتي نبريزيدنت صومال حسن شيخ محمود أنجدو نسو بعصر 3 مسكرم سلطان بوغ عن مركب قال محلا دحر مفتامو نصبحيتو 14 مسكرم نبريزيدنت صومال أبيت منغستي بمقبال بزعبا هلو كنتات دوبات تصتان زمدنا خلتين هاجراتن بزملكات تميايتو ቀዳማዊ ዘቤታው ፖሊስኡ ምድምሳስ አልሸባብ ምዃኑ ዝገለጸ ፕሬዚደንት ሐሰን ንምትግባሩ ሓገዝ ጎራብትን ካልኦት መሻርክትን ከም ዘድልዩ ዘመልክት ምስ ሶማል ብሰፊሕ ክፋል መሬትን ውቅያኖስን ትዳውብ ኬንያ አልሸባብ ዶባት እናሰገረ ተደጋጋሚ እዋን ብዝፍጽሞ ዘሎ መጥቃዕታት መንግስቲ ሶማል ፀጥታ ከውሕዝ ብዘይምኽኣልያ ትነቀፍ مزت أساسيرو دوبات كتعطو كابنا بن صومال كينيا زملالسا نفرت تأجدن أب كينيا زركبو على 1 مليون صوماليين سدتنيات ناب عدهم كسوقن مخانا ببوانو كتكلت صنيحه ኣብ ርእሲ እዚ ምስ ሰሓብ ክል ማይ ተደሚርዎ ክልቲአን ሃገራት ነዚ ዝሓለፈ 5 ዓመታት ኣብ ዲፕሎማስያዊ ቁርቆስ ይርከባ ኣብዚ ዋንዚ ክልቲአን ሃገራት ሓደስቲ ፕሬዚደንታት መሪፀን ምስ ምህላውን ነዚ ፀንሐ ምፍሕፋሕ ብምእላይ ብሓባር ክሰርሑ ዘኽእሎም ስምዓት ንምኽታም ድማዩ ሓሰን ሼኽ መሐሙድ ፈላሚ ዕዱም ኮይኑ ናብ ቤተ መንግስቲ ኬንያ ዘምርሐ ሶማሌን ኬንያን ብዘይካዚ ምስ አልሸባብ ተተሓሒዙ ዘንጸላሉ ዘሎ ሓደጋታት ኣብ 4 ዓመታት ዝባእሰ ምዃኑ ዝተጠቕሰ ደርቅውን ንኸቢድ ሰብኣዊ ቅልውላው ቃሊዕወን ይርከብ ኣብ ብዙሕ ከባቢታት ሶማል መጥቃዕታቱ ኣሓይሉን ዘሎ አልሸባብ ንምድምሳስ ሙሉእ ኩናት ኣውጅ ዘሎ ፕሬዚደንት ሐሰን ካብ ጎረባብትን መሻርክትን ሓገዝ ይሓትት እኳ እንተሎ ካብ 2019 ናትሒዞም ኣብ ኤርትራ ኣብ ታዕሊም ከም ፀንሑ ዝተገልጹ 15,000 ወታደራት ሶማል ናብ ዓዶም ተመሊሶም ኣብ ምውሓስ ፀጥታ ክዋፈሩ ዘይተኻእለሉ ምኽንያት ሕጂውን ኣብ ሕቱ ኮይኑ ይቕፅል ኣሎ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈጺሙሎ راديو إيرنا